السلام علیکم پیارے ویور، امید کرینا کہ تساں ٹھیک ہو، اساں وی ٹھیک ہیں اللہ دے حکم نال۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ساݙے مینار دا کم اللہ دے حکم نال شروع ہے۔ اللہ تعالیٰ تہاکوں حفظ و ایمان وچ رکھے۔ کل والی ویڈیو دے وچ میں تہاکوں ݙکھایا کہ ساݙا مینار جیڑھا ہے، اے ہک ردہ تلے لڳا ہے۔ اڄ اساں موڑا بݨا چھوڑے ݙے۔ اے یعنی کہ ساݙا 10 تے 2، 12، 12 فٹ تیار تھی ڳئی۔ اے پہلا سٹیپ ساݙے مینار دا سمجھ مک ڳیا۔ سدھا سدھا۔ اڄ اساں اس گود اتے جیڑھی چھکاں وی لائیاں نے، ݙو ݙو چھکاں چارے پاسوں۔ اس چھکاں جیڑھیاں ہن، اے لازمی ہوݨی چاہیدیاں، کیونکہ اتے جیڑھے گو ویندی ویندی وت انتے انتے خچکدی ہے۔ جیڑھا فولڈنگ والی ہوندی ہے، پین فولڈنگ والی، اتھ وت مضبوط ہوندی ہے، لیکن اس دیاں چھکاں ساکوں لاوݨیاں پوندیاں۔ اے ہݨ میں تہاکوں اتھوں دا منظر چارے پاسوں ݙکھا ݙتا ہے۔ اے ساݙا موڑا پہلے، یعنی کہ مینار دا سدھے دا اتے موڑا لڳ ڳیا سٹیپ، ہک سٹیپ ساݙا تیار ہو ڳیا اللہ دے حکم نال۔ اے تہاکوں تلوں وی ݙکھانا موڑے کوں۔ اے ساݙا موڑ ݙو ٻاہر ودھاویں وت تے ݙو سدھے تے ݙو جناب والا وت اتے کھڑے اتے ٹائل۔ اے اللہ دے حکم نال ساݙا موڑا بݨ ڳئے۔ انشاءاللہ اساں ہݨ اس دے وچ بجری پئے بھرینے، او بجری بھر کے تے وت ساݙی چھٹی ہوسی، کیونکہ اے سویرے وت انشاءاللہ اللہ دے حکم نال اے مال سکا پیا ہوسی، پکا پیا ہوسی، وت اساں ادھر تے کالم کھڑا کریسوں چا، کالم کھڑا کر کے تے وت اساں اس تے کم شروع کر ݙیسوں۔ جیڑھے میݙے پہلے سبسکرائبر ہن، انہاں دی ٻہوں مہربانی۔ جیڑھے نویں ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں گزارش کریساں کہ میݙا چینل سبسکرائب چا کریسن، نال بیل آئیکن دبا ݙیسن، کیونکہ ہر آوݨ والی ویڈیو جیڑھی ہے سب توں پہلے ملسی۔ اے انشاءاللہ ساݙا مال بݨدا پئے۔ کجھ اساں پا چھوڑے، کجھ تھوڑا اتنا رہندا پئے مال، اساں اوندے وچ جناب مال پیسوں چا، وت اللہ دے حکم نال سویرے اس دے اتے کم تھیسی۔ اپݨا ٻہوں سارا خیال رکھیسو، مستری عمران کوں دعاواں یاد رکھیسو۔ اڄ تک کے لیے اللہ حافظ۔